اي نيوز ۾ خبرن اپڊيٽ جو سلسلو جاري آهي. نندو شهر مان اوهان کي خبر ڏيندا هلون غلام حيدر بليدي جي رپورٽ مطابق پي ٽي الف تعلقه ٽنڊي باگي پاران سنڌ جي مختلف شهرن ۾ ٽن پرائمري استادن جي قتل خلاف پي ٽي الف تعلقه ٽنڊو باگي جي صدر محمد رمضان جوڻيجو، جنرل سيڪريٽري علي اڪبر چانڊيو، سڪندر ڀرڳڙي، گل حسن ڀوت ۽ حسن ميمڻ جي اڳواڻي ۾ 50 کان وڌيڪ پرائمري استادن مين پرائمري اسڪول کان بدر چوڪ تي ڌرڻو هنيو. بعد ۾ پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو، جتي خطاب ڪندي استاد اڳواڻن چيو ته سنڌ جي مختلف علائقن ۾ پرائمري استادن ظفر الله، مراد علي ڀنگور ۽ هدايت لوهار کي بيگناهه قتل ڪيو ويو آهي، سندن قاتل گرفتار ڪري قتل ٿيل استادن جي پوئرن جي وارثن سان انصاف ڪيو وڃي، ٻي صورت ۾ سڄي سنڌ اندر ڀرپور احتجاج ڪيو ويندو.